بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ یا الٰہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں الٰہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام محسن انسانیت فخر آدمیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے. میرے محترم بھائیو ساتھیو بزرگو اور قابل قدر نوجوان ساتھیو اور سننے والی پردہ نشی اسلامی روحانی ماں اور بہنوں, اللہ تعالی نے انسان نو پیدا فرمایا ہے موجودہ حالات اندر انسان دی جڑی ذمہ داری ہے خاص کر امت محمدیہ دی وہ بہت ہی عظیم ذمہ داری ہے. اللہ پاک نے دنیا اندر انسان نو بے مقصد آوارہ فضول نہیں بھیجیا بلکہ اللہ کریم نے ایک بڑے عمدہ نفیس اور مقدس مقصد واسطے انسان نو دنیا اندر بھیجیا. وہ مقصد اللہ دی بندگی اور عبادت تسبیحات پڑھنا نفل ادا کرنا ہی نہیں صرف عبادت بلکہ اس تو ہٹ کے بھی انسان سنت دے مطابق صحیح کاروبار کرے تے وہ بھی عبادت ہے. ذمہ دار صحیح صحیح ذمہ دارا کرے بےمانی دھوکھا فریب مکر نہ کرے تے وہ بھی عبادت ہے. ملازم ملازمت کرن والا اچھے انداز نال حلال رزق کمائے تے وہ بھی عبادت ہے. میرے بھائیو دنیا دے اندر بندہ دیکھتا ہے نا معاشرے اندر رہندے ہاں دائیں بائیں پڑوسی رشتہ دار احباب اللہ پاک نے اپنے بندے دیاں آداماں نماز پڑھنا قرآن پڑھنا
ਇਹ ਵੀ ਦੇਖਦਾ ਤੇ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਅੱਲਾ ਪਾਕ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮਖਲੂਕ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦਿਆਂ ਵੀ ਵੇਖਦਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰਾ ਬੰਦਾ ਇਨਸਾਨ ਇਨਸਾਨ ਦੇ ਕੰਮ ਆਏ, ਬੰਦੇ ਤੇ ਮੁਸੀਬਤ ਆਏ ਤੇ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੇ ਕੰਮ ਆਏ, ਇਹਦੇ ਵਰਗਾ ਅਮਲ ਤੇ ਸਵਾਬ ਅਜਰ ਹੀ ਕੋਈ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਖਿਦਮਤ ਖਲਕ। ਔਰ ਅੱਜ ਦੇ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਅਮਲ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਅਗਰ ਕਿਸੇ ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਆ ਜਾਏ, ਬੁਰਾ ਵਕਤ ਆ ਜਾਏ ਤੇ ਦੂਸਰੇ ਉਹਦਾ ਮਜ਼ਾਕ ਨਾ ਉਡਾਉਣ ਤੇ ਉਹਦਾ ਤਮਾਸ਼ਾ ਨਾ ਵੇਖਣ, ਬਲਕਿ ਉਹਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਅੰਦਰ ਉਹਦੇ ਮਾਮਨ ਬਣ ਜਾਣ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਖਿਦਮਤ ਖਲਕ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਦੂਸਰਿਆਂ ਦੇ ਕੰਮ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੂਸਰਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਖੁਸ਼ੀ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਸਨ। ਲੇਕਿਨ ਅੱਜ ਦਾ ਮਾਸ਼ਰਾ ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆ ਸਦਾਉਂਦਾ ਤੇ ਇਸ ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆ ਦੇ ਅੰਦਰ ਕਿੰਨੀ ਬੜੀ ਖਾਮੀ ਹੈ। ਕਿਸੇ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨੀ ਅੰਦਰ ਵੇਖੇ ਤੇ ਥੋੜੇ ਨੇ ਜਿਹੜੇ ਉਹਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨੂੰ ਆਪਣੀ ਸਮਝਦੇ। ਜ਼ਿਆਦਾਤਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਠੀਕ ਹੈ ਚੰਗਾ, ਫਸਿਆ ਫਸਿਆ ਰਵੇ। ਮੇਰੇ ਭਾਈਓ ਮਨ ਜ਼ਹਾ ਕਾ ਜ਼ੋਹੇ ਕਾ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਤੇ ਹੱਸਦਾ ਨਾ ਉਹ ਹਸਾਇਆ ਵੀ ਜਾਂਦਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦਾ ਉਹਦਾ ਮਜ਼ਾਕ ਖੁਦ ਦਾ ਵੀ ਉੱਡ ਜਾਂਦਾ। ਔਰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਵਾਜ਼ੇ ਤੌਰ ਤੇ ਫਰਮਾਇਆ। ਕੋਈ ਸਵਾਲੀ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਏ ਨਾ ਤੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਘੋੜੇ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਆਵੇ, ਸਵਾਰੀ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਆਵੇ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੈ ਬੰਦਾ ਸਾਹਿਬ ਅਸੀਅਤ ਹੈ, ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਇਹਨੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਤੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿਓ। ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਦੇਣਾ ਉਹਨੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮੰਗਿਆ, ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿਓ, ਉਹਦਾ ਅਮਲ ਉਸਦੇ ਨਾਲ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਅਜਰ ਪੂਰਾ ਅਤਾ ਕਰੇਗਾ। ਔਰ ਇਸਦਾ ਜ਼ਿਕਰ ਹੀ ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਣ ਵਾਲੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਵਾ ਅਮਸ ਸਾਇਲਾ ਫਲਾ ਤਨਹਰ, ਜਦੋਂ ਕੋਈ ਸਵਾਲੀ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਸਵਾਲੀ ਬਣ ਕੇ ਆਏ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੰਗ ਲਵੇ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਅਮਸ ਸਾਇਲਾ ਫਲਾ ਤਨਹਰ, ਉਹਨੂੰ ਝਿੜਕੋ ਨਾ, ਉਹਨੂੰ ਮਲਾਮਤ ਨਾ ਕਰੋ, ਬਲਕਿ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿਓ ਜੋ ਚੀਜ਼ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜਨਾਬ ਮੌਜੂਦ ਹੈ। ਔਰ ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਮੁਸਲਿਮ ਅਖੂਲ ਮੁਸਲਿਮ, ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਭਾਈ ਏ। ਲਾ ਯਜ਼ਲਿਮੁਹੁ, ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਏ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਨੂੰ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਸਪੁਰਦ ਨਾ ਕਰੇ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵੀ ਰਖਵਾਲਾ ਬਣ ਜਾਏ। ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਨ ਕਾਨ ਫੀ ਹਾਜਤ ਅਖੀ ਕਾਨ ਅੱਲਾਹੁ ਫੀ ਹਾਜਤੀ ਹੀ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਖਿਦਮਤ ਦੇ ਖਲਕ ਦਾ ਜਜ਼ਬਾ ਲੈ ਕੇ ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਏ, ਉਹਦੀ ਹਾਜਤ ਪੂਰੀ ਕਰਦਾ ਏ, ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਆਪਣੀ ਖਸੂਸੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਕਾਨ ਫੀ ਹਾਜਤ ਅਖੀ ਹੀ ਕਾਨ ਅੱਲਾਹੁ ਫੀ ਹੀ ਹਾਜਤੀ ਹਾਜਤੀ ਹੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾ ਦੀ ਹਾਜਤ ਪੂਰੀ ਕਰਦਾ ਏ ਅੱਲਾ ਉਹਦੀ ਹਾਜਤ ਪੂਰੀ ਕਰ ਦਿੰਦਾ ਏ। ਯਾਨੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੇ ਕੰਮ ਆਉਂਦਾ ਰੱਬ ਉਹਦੇ ਕੰਮ ਆਉਂਦਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਉਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਕਰਦਾ।
ساری کائنات غلط تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان تے غلط نہیں ہو سکدا تے اس دے تحت ڈاکٹراں نو چاہیدا ہے تھانے داراں نو چاہیدا ہے وکیلاں تے جناب پٹواریاں نو چاہیدا ہے کسے دی جناب مجبوری تو غلط فائدہ نہ اٹھان ڈاکٹرو کسے دی گل مجبوری تو فائدہ نہ اٹھائیے پٹواریو کسے دی مجبوری تو غلط فائدہ نہ اٹھایا جے اللہ پاک جج جڑ تینوں رب نے بنایا اپنے سو دے تو کسے دی غلط جناب مجبوری تو فائدہ نہ چکی لیکن اللہ پاک نے تے متنبع کیتا ہے اگر تسی کسے دے بارے غلط سوچ رکھو گے کسے نال ظلم کرو گے کسے نال زیادتی کرو گے تے اللہ پاک فرمان دے نے تواڈے دے نال تواڈے نال وی اوہی سلوک کیتا جائے گا جڑا تسی اپنے مسلمان بھرا نال کرو گے جیسا کرو گے ویسا بھرو گے جیسا کرو گے ویسا بھرو گے تے میرے مصطفیٰ فرمان دے نے انما المؤمنون اخوا مسلمان مسلمان دا پائیے مسلمان مسلمان اپنے ویر دا خیال کرے تے میرے مصطفیٰ علیہ السلام دے صحابہ دا خدمت خلق دا کنا جذبہ جے میں تانوں واقعہ سنانے شروع کر دیاں تے اللہ جاندا امام تازہ نہ ہو جائے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نہ مدینہ پاک دے اندر ایک نبینا بڑھیا عورت رہندی سی تے جناب عمر رضی اللہ تعالی عنہ خود ذہن اندر خیال آیا اے بڑھیا عورت اے اکھوں وی نو نظر نہیں آندا کیوں نہ کو ویکھے دے گھر دی صفائی کر دتی جائے اے دے برتن میں دھو دیا کراں اے دے گھر دیاں صفائیاں میں عمر کر دیا کراں اے دے گھر دے میں بھانڈے دھو دیاں اے دے گھر نو میں جھاڑو دے کے صاف کر دیاں تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کدی کدی اندھیرے اندر ٹر جانا جا کے اس بڑھیا عورت دے گھر دی صفائی کر دینی صفائی وی کرنی تے او دے برتن چ پانی وی بھر دینا تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کافی دن گزر گئے نے اس عمل دے اندر وقت گزار دیا گزار دیا ایک دن کی ویکھ دے نے گھر دی حضرت عمر دے پہنچن تو پہلا اس بڑھیا دے گھر دی صفائی وی ہوئی ہے برتن وی دھوتے پئے نے نال کی ہویا نالو دے جناب باقی وی جڑے گھر دے اندر برتن سن او بھی صاف ہو گئے گھر بھی صاف ہو گیا جھاڑو دے دیتا ہے پانی بھی بھر دیتا ہے کسے نے تے جناب عمر فاروق بڑا حیران ہوئے اے تے روزانہ کم میں کرنا وا ہن روٹین بن گئی ہے جناب عمر فاروق دے پہنچن تو پہلا کون ہے جڑا خدمت خلق دا فریضہ ادا کر رہا ہے حضرت عمر فاروق فرماتے ہیں میں ویکھنا چاہنا وا کون قسمت والا ہے جڑا بندہ اے نیکی کردا ہے تے ثواب لے جاندا ہے جناب عمر فاروق چھپ کے بہ گئے نیکی اندر دوڑنا چاہیدا ہے نیکی اندر مقابلہ کرنا چاہیے تے ساڈے مسلمان مقابلہ کر دین فضول خرچی چ ساڈے مسلمان مقابلہ کر دین نوٹاں اندر اے بینڈ باجیاں تے جناب کنجراں تے سٹھن دے اندر آ شادیاں دا تے میلیاں دا موقع آیا انہیں ہزار دی تتھی سٹھی ہے میں 2000 دی سٹھاں گا میرے نبی نے اے تے پیغام نہیں دتا بلکہ میرے سونےو وا اللہ پاک نے اور قرآن تے حدیث نے نبی دی زبان نے نیکی اندر ودن دا نیکی اندر بڑھن دا حکم دیتا ہے ساڈے جوان ساڈے منڈے برائیاں چ ودتے نے بے حیائیاں چ ودتے نے اور جناب ہر طرح دی برائی جب تک انہاں دے ذہن اندر تے کر نہ لین تے انہاں نے سکون نہیں تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا عمر ایک دن لوک چپ کے بیٹھے نے تے کی ویکھدے نے جہاناں دے پیر دا یار غار آیا ہے سبحان اللہ حضرت عمر آئے نے رضی اللہ تعالی عنہ اس بڑھیا عورت دے گھر دی صفائی بھی کر دتی ہے پانڈے بھی دھو دیتے نے تے برتن وچ پانی بھی بھر کے ٹر گئے نے تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں یہ منظر ویکھیا
تے بڑا رشک آیا کہ عمر اس تیرے تو پہلا ابو بکر نے نیکی تے اجر تے ثواب تے خدمت تے خلق دا فریضہ اس بڑیا عورت دے گھر دے اندر ادا کیتا ہے تے میرے سونےو اس گل دیاں پھر رپورٹاں اُدو ملیاں نے جدو جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا جنازہ اٹھ رہے آئے تے جنازہ جا رہے آئے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں جناب ایک انہاں وچ یتیم بچی ہے تو یتیم بچی زبان حال نال بول کے کہیں دیئے امیر المومنین جی تسی تے دنیا تو ٹر گئے ہو تے ساڑیاں بکریاں دی ہن حفاظت کون کریا کرے گا تسی دنیا تو چلے گئے ہو تے ساڑی بکریاں دا دودھ کون دوئے گا میرے سونےو اے تے سارے راز جناب عمر فاروق رضی اللہ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات تے کھلے نے جناب اگر کسے نے بیمار ہو جانا تے حضرت صدیق تے عمر نبی پاک دے صحابہ نے پہلا ہوندا پتہ لینا واسطے پہنچ جانا تے اج ساڈا کی حال ہے کوئی بندہ ہوئے نا بیمار تے اسی کہنا بھی چل ٹھیک ہے بھی مرے چھتی جان چھٹے جو دے کام نہیں آ سکنا تے اونوں بعد دعا ضرور دینی اج دے مسلمان نے اے نبی دا کلمہ پڑھن والا ہے جے نیکی کرنی ہے تے ساڈے مسلماناں نے نیکی کرن تو پہلا ٹی وی تے کیمرے منگائے نے نیکی وی کرنی ہے تے اخبارات نو وکھا کے نیکی وی کرنی ہے تے کیمرے اگے جا کے نیکی وی کرنی ہے تے دکھاوا کر کے نا میرے سونے ٹی وی تے نشر کر کے اے کادی نیکی ہے اے تے ہو گیا دکھاوا میرے مصطفیٰ فرماندے نے انما المؤمنون اخوا مسلمانو آپس اندر پائی پائی بن جاؤ آپس دے اندر رہن آپس دے اندر پیار نہ ریا کرو محبت نہ ریا کرو اور میرے مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم نے اگے فرمایا جڑا بندہ کسے مسلمان پائی دے کام مندا ہے جڑا کسے دی عزت دا رکھوالا بن جاندا ہے اللہ اس بندے دی عزت دا رکھوالا بن جاندا ہے خدمت خلق دا جذبہ اتنا ہے کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جناب محمد صلی اللہ علیہ وسلم رات نو نا دشمن دی آمد دی خبر ہوئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم گھروں نکلے نے تے نکل کے تے ہتھیار لے کے دشمن نو پجا کے تے جدو واپس آ رہے نا مدینے تے لوگاں نو پتا لگا دشمن آ گیا دشمن آ گیا تے دشمن دی آمد دیاں خبراں مدینہ منورہ دے اندر تے میرے نبی اگوں مڑے واپس تشریف لے کے آ رہے نے تے فرمایا اوئے مسلمانو او میرے صحابیو جاؤ جا کے چین دی آرام دی سکون دی نیند سو جاؤ تہاڈا نبی کلا ہی دشمن نو دھڑا کے آ گیا ہے خدمت خلق اینوں وی کہندے نے پیر ہے پیر ہے تے پیر جگاں دا پیر ہے پوری کائنات دا امام ہے میرے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور سونے نے میرے نبی نے تے دنیا دے اندر اپنے آپ نو نمونہ پیش کیتا لقد کان لکم فی رسول اللہ حسوت حسنا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مکے دے چوک اندر نا ایک یہودی تاجر ہے تے او نا اپنا سامان ویچ رہا ہے سامان ویچ دیاں ابو جال بئی مان دے نال ٹاکرا ہو گیا تے ابو جال آیا جناب سامنے آ گیا تے اونے اپنا نا کوئی خرید و فروخت کیتی سامان لیا تے پیسے کونوں سو دتے تے نبی محترم جناب محمد صلی اللہ علیہ وسلم آوی اتھے تشریف فرمانے مدینہ پاک جو واقعہ بھی مدینہ پاک دے تے او جناب تجارت والا تاجر ماریا پھردا ہے تے بڑا پریشان ہے اے یہودی کہندا یار بڑی آوازاری بن گئی ہے اے ابو جال سردار ہے اونوں کی پتہ سی بھی چوڑاں دا چوڑ ہے اے تے بڑی وڈی چوڑ ہے تے پیسے لے گیا تاجر کہندا میرے کول مال خرید لیا تے نے پیسے نہیں دتے تے او کہندا یار میں کی کراں او مکے دے کافراں سرداراں کول گیا یار میرے نال مسئلہ بن گیا او جڑا تہاڈا ابو جال سردار ہے اونے میرے کول خرید و فروخت کیتی ہے تے پیسے کو نہیں سو دتے
ਤੇ ਹੁਣ ਉਹਨਾਂ ਨੇ ਸੋਚਿਆ ਵੀ ਇਹਨੂੰ ਨਾ ਟੋਰਨੇ ਆ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਵੱਲ। ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗੱਲ ਸੁਣ, ਅਸਲੇ ਚ ਨਾ ਅਬੂ ਜਾਲ ਸਾਡੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਤੂੰ ਇੰਜ ਕਰ, ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਬੜਾ ਯਰਾਨਾ ਹੈ, ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਯਰਾਨਾ ਹੈ ਸੀ ਉਹਦਾ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਤੇ ਵੱਡਾ ਦੁਸ਼ਮਣ ਸੀ ਬੇਈਮਾਨ ਕਾਫਰ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦਾ ਖਿਆਲ ਸੀ ਕਿ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਵੱਲ ਚੋਰਨੇ ਆ, ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲ ਜਾਏਗਾ ਕਾਫਰ ਸਣਨਾ, ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਏ ਨੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਦੀ ਗੱਲ ਮੋੜਨੀ ਨਹੀਂ, ਅਬੂ ਜਾਲ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਚਲੇ ਜਾਣਾ, ਤੇ ਅੱਗੋਂ ਸ਼ੁਗਰ ਲੱਗੇਗਾ, ਅਬੂ ਜਾਲ ਪੈਸੇ ਨਹੀਂ ਦੇਗਾ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉੱਡੇਗਾ ਤੇ ਸਾਡਾ ਜ਼ਰਾ ਥੋੜਾ ਕੁ ਸ਼ੁਗਰ ਬਣ ਜਾਏਗਾ। ਉਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨਾ ਇਸ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਵੱਲ ਨੂੰ ਟੋਰਿਆ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਯਹੋਏ ਜਨਾਬ ਆ ਗਿਆ। ਤਾਜਰ ਯਹੂਦੀ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਤੁਹਾਡਾ ਹੀ ਨਾਮ ਹੈ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ? ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੀ ਮੇਰਾ ਹੀ ਨਾਮ ਹੈ ਮੁਹੰਮਦ, ਕੀ ਮਸਲਾ ਹੈ ਤੈਨੂੰ? ਆਖੇ ਉਹ ਜਿਹੜਾ ਅਬੂ ਜਾਲ ਹੈ ਨਾ, ਉਹ ਸਰਦਾਰ ਜਿਹੜਾ, ਉਹਨੇ ਮੇਰੇ ਪੈਸੇ ਦੇਣੇ ਨੇ ਤੇ ਪੈਸੇ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਤੇ ਖਰੀਦੋ ਫਰੋਖਤ ਕਰਕੇ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਮਾਲ ਲੈ ਗਿਆ, ਮਾਲ ਇੰਨਾ ਨਹੀਂ ਜਿੰਨਾ ਉਹ ਮੇਰੇ ਕੋਲ ਸਮਾਨ ਲੈ ਗਿਆ ਤੇ ਪੈਸੇ ਲੈ ਗਿਆ, ਮੈਂ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ। ਤੇ ਸੋਹਣਿਓ ਪਤਾ ਲੱਗਾ ਏ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਦੇ ਸਕਦੇ ਹੋ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਗੇ ਚੱਲ ਨਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਟੁਰ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਲੈ ਕੇ ਦੇਣਾ। ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਾ ਕੇ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਕੁੰਡਾ ਖੜਕਾਉਂਦੇ ਨੇ, ਦਸਤਕ ਦਿੱਤੀ, ਅਬੂ ਜਾਲ ਬਾਹਰ ਆਇਆ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਨਬੂਵਤ ਵਾਲੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਅਬੂ ਜਾਲ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਾਈਆਂ ਨੇ, ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਬੂ ਜਾਲਾ ਉਹ ਇਹਦੇ ਪੈਸੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਜਾ ਇਹਦੇ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਆ। ਤੇ ਅਬੂ ਜਾਲ ਨੇ ਦੂਜੀ ਗੱਲ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਇੱਕ ਮਿੰਟ, ਮੈਂ ਆਇਆ ਜ਼ਰਾ ਪੈਸੇ ਲੈ ਕੇ, ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ। ਉਹ ਕਾਫਰ ਵੀ ਵੇਖਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਉਹ ਅੰਦਰ ਗਿਆ, ਉਹਨੇ ਪੈਸੇ ਲਿਆ ਕੇ ਦਿੱਤੇ ਤੇ ਮੱਕੇ ਦੇ ਕਾਫਰ ਟਿਕ ਟਿਕੀ ਲਗਾ ਕੇ ਵੇਖਦੇ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਤੋਹੀਨ ਹੋਏਗੀ, ਇਹ ਅਬੂ ਜਾਲ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕਰੇਗਾ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਸਾਡਾ ਸ਼ੁਗਲ ਬਣ ਜਾਏਗਾ। ਤੇ ਇਹਨੇ ਤੇ ਸਾਰੀ ਉਮੀਦ ਤੇ ਪਾਣੀ ਫੇਰ ਦਿੱਤਾ ਏ, ਪੈਸੇ ਲਿਆ ਕੇ ਮੁਸਾਫਰ ਦੇ ਤਲੀ ਤੇ ਰੱਖ ਦਿੱਤੇ ਨੇ ਅਬੂ ਜਾਲ ਨੇ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਵੀ ਉਹਨੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ। ਤੇ ਲੋਕੋ ਅਬੂ ਜਾਲ ਕਾਫਰਾਂ, ਅਬੂ ਜਾਲ ਦੇ ਕੋਲ ਕਾਫਰ ਜਿਹੜੇ ਆਏ ਨੇ ਉਹ ਮੁਖਾਂ ਤੋਂ ਬੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਬੂ ਜਾਲ ਚੌਧਰੀ ਬਣਿਆ ਫਿਰਨਾ, ਬੜਾ ਵੱਡਾ ਸਰਦਾਰ ਬਣਨਾ, ਉਹ ਚ ਗੱਲਾਂ ਕਰਨ ਨੂੰ ਤੂੰ ਥੱਕਦਾ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਜਾਂ ਮੈਂ ਆ ਵਾਂ, ਤੇ ਇੱਥੇ ਤੇ ਬਿੱਲੀ ਤਰ੍ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਮੋਮ ਹੋ ਗਏ। ਅਸੀਂ ਤੇ ਕਿਹਾ ਸੀ ਜੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਾਲ ਤੇਰਾ ਤਕਰਾਰ ਹੋਏਗਾ, ਤੂੰ ਉਹਨੂੰ ਥੋੜੀਆਂ ਕੁਝ ਸੁਣਾਏਗਾ ਤੇ ਸਾਡਾ ਸ਼ੁਗਲ ਮੇਲਾ ਬਣ ਜਾਏਗਾ, ਤੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਤੈਨੂੰ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਆਈ, ਤੂੰ ਉੱਠੇ ਆਏ ਤੇ ਜਾ ਕੇ ਪੈਸੇ ਲਿਆ ਕੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨਹੀਂ, ਤੇ ਇਹ ਕੀ ਕੀਤਾ ਈ? ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਬੜਾ ਤੂੰ ਜਨਾਬ ਬਣਨਾ? ਅਬੂ ਜਾਲ ਕਹਿੰਦਾ ਗੱਲ ਸੁਣੋ, ਗੱਲ ਸੁਣੋ, ਪਹਿਲਾਂ ਮੇਰੀ ਵੀ ਸੁਣ ਲਓ, ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਜਦੋਂ ਮੇਰੇ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਆ ਕੇ ਜਦੋਂ ਨਾ ਮੈਨੂੰ ਪੈਸਿਆਂ ਦਾ ਕਿਹਾ, ਤੇ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦਾਏ ਬਾਏ ਦੋ ਬੜੇ ਬੜੇ ਸ਼ੇਰ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਮੂੰਹ ਖੋਲਿਆ, ਤੇ ਅਗਰ ਮੈਂ ਨਾ ਕਰਦਾ ਇਕਰਨ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੰਦਾ ਤੇ ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਯਕੀਨ ਸੀ ਕਿ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਖਾ ਲੈਣਾ, ਉਹਨਾਂ ਦੋਨਾਂ ਸ਼ੇਰਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਛੱਪੜ ਲੈਣਾ, ਤੇ ਮੈਂ ਤੇ ਤਾਂ ਲਿਆ ਕੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ ਪੈਸੇ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਸੀ ਅਗਰ ਮੈਂ ਫਿਕਰਾ ਇਨਕਾਰ ਦਾ ਬੋਲਾਂਗਾ ਤੇ ਉਹਨਾਂ ਮੇਰਾ ਕੀਮਾ ਕੀਮਾ ਕਰ ਦੇਣਾ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਸ਼ੇਰਾਂ ਨੇ ਮੇਰੀ ਬੋਟੀ ਬੋਟੀ ਕਰ ਦੇਣੀ ਹੈ, ਤੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਪੈਸੇ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਮੇਰੇ ਬਾਈਓ ਖਿਦਮਤ ਤੇ ਖਲਕ ਦੀ ਇਤਨੀ ਸੀਰਤ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲ੍ਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਸਾਥੀਓ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੈ ਗਈ ਹੈ, ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲ ਰਿਹਾ, ਪਾਣੀ ਲੱਭੋ, ਪਾਣੀ ਤਲਾਸ਼ ਕਰੋ। ਅੱਲਾਹ ਦੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਰੇ ਸਾਹਾਬਾ ਪਾਣੀ ਦੀ ਤਲਾਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਿਕਲ ਪਏ ਨੇ, ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਇੱਕ ਔਰਤ ਨਾ ਉਹ ਚਲਦੀ ਆ ਰਹੀ ਹੈ ਤੇ ਆਪਣੀ ਉਠਣੀ ਤੇ ਸਵਾਰ ਹੈ, ਉਠਣੀਆਂ ਤੇ ਦੋਨਾਂ ਸਾਈਡ ਤੇ ਮਸ਼ਕੀ ਦੇ ਪਾਣੀ ਦੇ ਲਟਕਦੇ ਪਏ ਨੇ, ਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਕਿਹਾ, ਅਲੀ ਜਾ ਨਾ ਇੱਕ ਨਾਲ ਹੋਰ ਸਾਥੀ ਲੈ ਜਾ ਤੇ ਔਰਤ ਦੇ ਕੋਲੋਂ ਪਾਣੀ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਜਾ, ਔਰਤ ਨੂੰ ਮੇਰੇ ਕਰੀਬ
ਤਬੀਬ ਲੈ ਕੇ ਆ, ਉਸ ਔਰਤ ਨੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਕੇ ਆਓ। ਉਹ ਔਰਤ ਖਤੂਨ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਲਿਖੇ ਸਲਾਮ ਕੋਲ ਆਈ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੀਬੀ ਸਾਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਪਾਣੀ ਮੁਫ਼ਤ ਨਹੀਂ ਲਵਾਂਗੇ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਪਾਣੀ ਉਂਝ ਨਹੀਂ ਲਵਾਂਗੇ, ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਪਾਣੀ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਖਰੀਦਾਂਗੇ। ਇੰਝ ਕਰ, ਪਾਣੀ ਦੀ ਜੋ ਬੂੰਦ ਇੱਕ ਮਸ਼ਕੀ ਦਾ ਪਾਣੀ ਦਾ ਦੇ ਦੇ। ਉਹ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਮਹਬੂਬਾ ਗੱਲ ਸੁਣੋ, ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਰੋਜ਼ੀ ਮਰੋਟੀ ਦਾ ਮਸਲਾ, ਮੇਰਾ ਸਰਤਾਜ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਬੇਵਾ ਔਰਤ ਹਾਂ, ਤੇ ਮੈਂ ਦੂਰ ਦੂਰੋਂ ਇਲਾਕਿਆਂ ਵਿੱਚੋਂ ਮਸ਼ਕੀ ਦੇ ਪਾਣੀ ਦੇ ਭਰ ਕੇ ਲਿਆ ਕੇ ਆਪਣਾ ਗੁਜ਼ਰ ਬਸਰ ਕਰਦੀ ਹਾਂ, ਦੂਰੋਂ ਦੂਰੋਂ ਮਸ਼ਕੀ ਦੇ ਪਾਣੀ ਦੇ ਉਠਾ ਕੇ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਹਾਂ, ਤੇ ਆ ਕੇ ਲੋਕ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਸੋਹਣਿਆ ਮਹਬੂਬਾ, ਮੈਂ ਯਹੂਦੀ ਔਰਤ ਹਾਂ ਤੇ ਮੇਰਾ ਤੇ ਗੁਜ਼ਰ ਬਸਰ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਹੋ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੀਬੀ ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਕਦੋਂ ਪਾਣੀ ਉਂਝ ਲੈ ਰਹੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲ ਪਾਣੀ ਪੈਸਿਆਂ ਨਾਲ ਖਰੀਦ ਰਹੇ ਹਾਂ। ਇਹਨੇ ਔਰਤ ਨੇ ਅੱਜ ਕਰਕੇ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੋਲ ਕੇ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਦਾ ਪਾਣੀ, ਇੱਕ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਦਾ ਮੂੰਹ ਖੋਲੋ। ਸਹਾਬਾ ਨੇ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਦਾ ਮੂੰਹ ਖੋਲਿਆ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਵੁਜ਼ੂ ਕਰਦੇ ਚਲੇ ਜਾਓ, ਬਰਤਨ ਅੰਦਰ ਪਾ ਕੇ ਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਾਣੀ, ਮੈਂ ਆਪਣੇ ਆਪਣੀਆਂ ਜਨਾਬ ਸਵਾਰੀਆਂ ਨੂੰ ਵੀ ਪਾਣੀ ਪਿਲਾਓ, ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਮਸ਼ਕੀਜ਼ਿਆਂ ਨੂੰ ਪਾਣੀ ਨਾਲ ਭਰ ਲਵੋ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਪਾਣੀ ਵੀ ਸੈਰ ਹੋ ਕੇ ਪੀਤਾ, ਆਪਣੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਵੀ ਪਾਣੀ ਪਿਆ ਲਿਆ, ਸਹਾਬਾ ਨੇ ਭਾਂਡੇ ਭਰ ਲੈ ਪਾਣੀ ਦੇ। ਲੇਕਿਨ ਮਸ਼ਕੀਜ਼ਾ ਉਂਝ ਦਾ ਉਂਝੀਏ, ਮਸ਼ਕੀਜ਼ਾ ਉਂਝ ਦਾ ਉਂਝੀਏ, ਪਾਣੀ ਮੁੱਕਿਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਔਰਤ ਬੜੀ ਹੈਰਾਨ ਹੋ ਗਈ ਹੈ ਕਿ ਪਾਣੀ ਇੰਨੀਆਂ ਸੈਂਕੜਿਆਂ ਦੀ ਤਾਦਾਦ ਅੰਦਰ ਮਖਲੂਕ ਪੀ ਵੀ ਗਈ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਨੇ ਵੀ ਪੀਤਾ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਸਾਹਾਬਾ, ਪਾਣੀ ਚਾਹੇ ਫਰਕ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਪਾਣੀ ਚਾਹੇ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਇੰਜ ਕਰੋ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਅੱਜ ਕਰਕੇ ਕੱਪੜਾ ਵਿਛਾ ਦਿੱਤਾ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਸਾਥੀਓ, ਇਸ ਔਰਤ ਦਾ ਖਾਮਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਔਰਤ ਬੇਵਾ ਦੇ, ਤੇ ਆਓ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਇਸ ਔਰਤ ਦੇ ਵਾਸਤੇ, ਤਾਮਨ ਵਾਸਤੇ ਪੈਸੇ ਦਿਓ। ਕਿਸੇ ਕੋਲ ਖਜੂਰਾਂ ਨੇ ਤੇ ਉਹਨੇ ਖਜੂਰਾਂ ਦੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਕਿਸੇ ਕੋਲ ਪੈਸੇ ਨੇ ਉਹਨੇ ਪੈਸੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਕਿਸੇ ਕੋਲ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਮਾਲ ਹੈ, ਮਾਲੀ ਸੂਰਤ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਔਰਤ ਦੇ ਨਾਲ ਤਾਮਨ ਕੀਤਾ ਗਿਆ, ਖਜੂਰਾਂ ਦੀ ਸੂਰਤ ਦੇ ਅੰਦਰ ਉਹਦੇ ਨਾਲ ਤਾਮਨ ਕੀਤਾ ਗਿਆ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਸਾਹਾਬਾ, ਇਹ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਫਜ਼ਲ ਕੀਤਾ ਹੈ, ਜਿਸ ਔਰਤ ਦੀ ਖਿਦਮਤ ਤੁਸੀਂ ਕਰਕੇ ਖਿਦਮਤ ਖਲਕ ਦਾ ਹੱਕ ਪੂਰਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਜ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ ਇਬਰਤ ਹੈ ਕਿ ਕਿਸੇ ਦੇ ਕੰਮ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ, ਕਿਸੇ ਦੇ ਕੰਮ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਚਾਹੁੰਦੇ ਤੇ ਕਹਿ ਫਰਮਾ ਸਕਦੇ ਸਨ, ਬੀਬੀ ਤੇਰਾ ਤੇ ਪਾਣੀ ਘੱਟ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਤੈਨੂੰ ਅੜੀ ਕਿੜਕਾ ਪੈਸੇ ਦੇਣੇ, ਪਾਣੀ ਤੇਰਾ ਉਂਝਦਾ ਉਂਝੀਏ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਨਸਾਫ ਵਾਲੇ ਨਬੀ ਨੇ ਬੋਲੀਏ, ਇਨਸਾਫ ਵਾਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਅੱਲਾ ਦੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਹਿਸਾਸ ਕਰਨ ਵਾਲੇ, ਔਰ ਇਤਨਾ ਅਹਿਸਾਸ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ, ਲਕਦ ਕਾਨ ਲਕੁਮ ਫੀ ਰਸੂਲਿਲਾਹਿ ਉਸਵਤੁਨ ਹਸਨਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ, ਇੱਕ ਦਿਨ ਰਾਤ ਦੇ ਟਾਈਮ ਗਸ਼ਤ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰਾ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਅੱਜ ਦੇ ਹੁਕਮਰਾਨ ਤੇ ਸਮੋਕਿੰਗ ਕਰਦੇ ਤੇ ਕਮਰਿਆਂ ਵਿੱਚ ਵੜ ਕੇ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਪੁਲਿਸ ਵਿਚਾਰੀ ਮਰ ਜਾਂਦੀ, ਮਾਰਾਂ ਵੀ ਖਾਂਦੀ ਹੈ, ਸਾਰਾ ਕੰਮ ਕਰਦੀ ਹੈ, ਵਕਤ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਹੈ ਤੇ ਵਕਤ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਗਸ਼ਤ ਕਰ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇੰਜ ਕਰਕੇ ਇੱਕ ਖੈਮੇ ਦੇ ਕੋਲੋਂ ਗਸ਼ਤ ਕਰਦੇ ਕਰਦੇ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ, ਤੇ ਅਸਲਮ ਗੁਲਾਮ ਨਾਲ ਜਦੋਂ ਗੁਜ਼ਰੇ ਨਾ, ਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਪਈਆਂ ਉਮਰ ਦੀਆਂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਕੀ ਵੇਖਿਆ? ਉਹ ਬੰਦਾ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠਿਆ, ਫਰਮਾਇਆ, ਦੋਸਤਾ ਕੀ ਮਾਮਲਾ ਤੇਰੇ ਨਾਲ ਬਣਿਆ, ਤੂੰ ਇੱਥੇ ਬੈਠਾ ਕਿੱਥੋਂ ਆਇਆ, ਕਿੱਧਰ ਜਾਣਾ ਈ ਤੇ ਕਿਵੇਂ ਬੈਠਿਆ, ਤੈਨੂੰ ਕੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੈ? ਉਹ ਕਹਿੰਦਾ, ਜਨਾਬ, ਮੈਂ ਬੜੀ ਦੂਰੋਂ ਆਇਆ ਵਾਂ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਕੰਮ ਆਇਆ ਵਾਂ, ਤੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੀ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ,
ਤੇ ਸੋਹਣੇ ਜਨਾਬ ਮੈਂ ਮਿਲਣਾ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ ਏ ਤੇ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਬੜਾ ਕੰਮ ਹੈ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨਾਲ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਛਾ ਬੈਠ ਜਾ ਅਸੀਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਬੰਦੋਬਸਤ ਕਰਨੇ ਆ ਤੇਰੇ ਸੌਣ ਦਾ ਖੈਮਾ ਲਗਾ ਕੇ ਉਹ ਬੈਠਿਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਛਾ ਇਹ ਦੱਸ ਆ ਹਲਕੀ ਹਲਕੀ ਸਿਸਕੀਆਂ ਦੀ ਤੇ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੇਰੇ ਖੈਮੇ ਚੋਂ ਆ ਰਹੀ ਹੈ ਇਹ ਕੀ ਮਸਲਾ ਹੈ ਰੋਣ ਦੀ ਕਿਸੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਕਹਿੰਦਾ ਯਾ ਹਜ਼ਰਤ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਕੀ ਦੱਸਾਂ ਸਫ਼ਰ ਵੀ ਦਰਪੇਸ਼ ਏ ਮਾਮਲਾ ਵੀ ਕੁਛ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਏ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਸਿਸਕੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਆ ਰਹੀ ਹੈ ਮੇਰੀ ਬੀਵੀ ਦੀ ਖੈਮੇ ਅੰਦਰੋਂ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੀ ਬੀਵੀ ਰੋ ਰਹੀ ਹੈ ਡਿਲੀਵਰੀ ਦਾ ਮਾਮਲਾ ਏ ਮੇਰੀ ਬੀਵੀ ਨੂੰ ਦਰਦ ਆਖਰੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਬੇਟਾ ਜਾਂ ਬੇਟੀ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਮੈਂ ਰਾਹੀ ਮੁਸਾਫਰ ਤੇ ਦੋਵੇਂ ਜੀ ਅਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਆ ਦਰਵਾਜ਼ੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ ਤੇ ਮੇਰੀ ਬੀਵੀ ਬਿਲਕ ਬਿਲਕ ਕੇ ਰੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਦੁਖੀ ਮੁਸਾਫਰ ਆ ਇੱਥੇ ਕੋਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਗਮ ਗੁਸਾਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅਸੀਂ ਮੀਆਂ ਬੀਵੀ ਬੈਠੇ ਪਰੇਸ਼ਾਨ ਇੱਥੇ ਇਤਨੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦਾ ਆਲਮ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਛਾ ਮੇਰੇ ਆਪ ਦੋਸਤ ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਤੇ ਰਹਿਮ ਕਰੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਦੇਵੇ ਦੌੜੇ ਗਏ ਦੌੜ ਕੇ ਗਏ ਤੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨੀ ਮੇਰੀ ਇਹ ਬੇਗਮੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਉਮੇ ਕਲਸੂਮ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦੀ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦੀ ਬੇਟੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਦੀ ਅਹਿਲੀਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲ ਉਨੀ ਉਮੇ ਕਲਸੂਮ ਜਲਦੀ ਕਰ ਸਿਰ ਤੇ ਕੱਪੜਾ ਲੈ ਲੈ ਸਿਰ ਤੇ ਚਾਦਰ ਲੈ ਲੈ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਲੁੱਟਣ ਦਾ ਸੁਨਹਿਰੀ ਮੌਕਾ ਆ ਗਿਆ ਅਖੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਜੀ ਕੀ ਮਸਲਾ ਬਣਿਆ ਅਖੇ ਨਾਲ ਟੁਰ ਮੇਰੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ ਉਸ ਮੁਸਾਫਰ ਮਸਕੀਨ ਦੇ ਕੋਲ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਤੇ ਮੁਸਾਫਰ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਗੱਲ ਸੁਣ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਆ ਮੇਰੀ ਬੀਵੀ ਏ ਇਹਨੂੰ ਤੇਰੀ ਬੀਵੀ ਕੋਲ ਭੇਜਨੇ ਆ ਤੇ ਇਹ ਤੇਰੀ ਬੀਵੀ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇਗੀ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਤੇਰੇ ਤੇ ਰਹਿਮਤ ਕਰ ਦੇਵੇ ਅਸੀਂ ਬਾਹਰ ਬੈਠੇ ਦੁਆ ਕਰਨੇ ਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਕਲਸੂਮ ਅੰਦਰ ਗਈਆਂ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਉਸ ਦੀ ਬੀਵੀ ਮੁਸਾਫਰ ਦੀ ਉਹਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਮਸਰੂਫ ਹੋ ਗਈਆਂ ਸਾਥ ਪੂਰਾ ਪੂਰਾ ਤਾਵਨ ਕੀਤਾ ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਉਸ ਮੁਸਾਫਰ ਨੂੰ ਬੇਟਾ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਉਮੇ ਕਲਸੂਮ ਨੇ ਅੰਦਰੋਂ ਵਾਦ ਮਾਰੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਅਬਸ਼ਿਰ ਹੋ ਬਿਲ ਗੁਲਾਮ ਸੋਹਣੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਜੀ ਐ ਮੇਰੇ ਸਰਤਾਜ ਉਮਰ ਜੀ ਇਸ ਮੁਸਾਫਰ ਨੂੰ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਓ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨੂੰ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਜਦੋਂ ਨਾ ਉਹਨੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦੀ ਬੀਵੀ ਉਮੇ ਕਲਸੂਮ ਨੇ ਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਯਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਅਬਸ਼ਿਰ ਖਬਰ ਦਵੋ ਉਹ ਜਿਹੜਾ ਮੁਸਾਫਰ ਸ਼ਸਦਰ ਰਹਿ ਗਿਆ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਹੋ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਜੀ ਮੈਂ ਹੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਤੇ ਬੜਾ ਦੁਖੀ ਅੰਦਾਜ਼ ਅੰਦਰੋਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੁਣਿਆ ਮਾਜ਼ਰਤ ਜਨਾਬ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਜੀ ਮੈਨੂੰ ਤੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗਾ ਪਿਆਰੇ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦੋਸਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਕਾਹਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨੇ ਆ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਖਿਦਮਤ ਦਾ ਮੌਕਾ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ ਇਨਾ ਮਲਮੋ ਮੈਨੂੰ ਨਾ ਇਖਵਾ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਭਾਈਏ ਅੱਜ ਤੇ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਕੋਈ ਡਿਊਟੀ ਉੱਚੀ ਮਿਲ ਜਾ ਤੇ ਅਸੀਂ ਖੂਨ ਪੀਣ ਦਾ ਸੋਚਨੇ ਅਗਲੇ ਬੰਦੇ ਦਾ ਤਮਾਸ਼ਾ ਲਾਉਣ ਦੀ ਖਾਤਰ ਉਹਨੂੰ ਐਸਾ ਬਦਨਾਮ ਕਰਨੇ ਆ ਲੇਕਿਨ ਖਿਦਮਤ ਖਲਕ ਦਾ ਐਸਾ ਜਜ਼ਬਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਐਸਾ ਜਜ਼ਬਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਵੀ ਨਾ ਜਦੋਂ ਖਿਦਮਤਾਂ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਕੀਤੀਆਂ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਅਜਰ ਪੂਰੇ ਅਤਾ ਕੀਤੇ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਕਰ ਜੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਇੱਕ ਦਿਨ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਹਮਣਾ ਹਜਾਜ਼ ਬਿਨ ਯੂਸਫ ਦੇ ਨਾਲ ਹੋ ਗਿਆ ਹਜਾਜ਼ ਬਿਨ ਯੂਸਫ ਜ਼ਾਲਮ ਬਾਦਸ਼ਾਹ ਸੀ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਸੀ ਪਰ ਜ਼ਾਲਮ ਤੇ ਜਨਾਬ ਅਨਸ ਨੂੰ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅਨਸ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਤੂੰ ਮੇਰੇ ਖਿਲਾਫ਼ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ
अनस मेनु इंज पता लगा, मैं लोगों को सुनिया कि अनस जड़ा ना बड़ा खिलाफ है मेरे। ते हजरत अनस फरमांदे ने ओ जालम अगे तू लोकां कोल सुनया, हुण मेरे कोल सुन लै, मैं तेनू खुद कहना कि मैं तेरी छिल पुटदा ही रहांगा। तू अल्लाह ताला दी मखलूक दे नाल जुलम करना, उधर जालम है। ते ए कहिंदा अनस तेनू पता नहीं मैं किड्डा वड्डा बादशाह, किन्ना बड़ा मैं हुक्मरान, कितना बड़ा मैं हुक्मरान, तेनु इस चीज का इलम नहीं। ते जनाबे अनस फरमांदे ने ओ जे तू इतना बड़ा हुक्मरान है ते तेनु पता होना चाहिए मैं भी बड़ा वड्डा खादमे रसूल हां, मैं भी खादमे रसूल हाँ। जे तू हुक्मरान वड्डा तो मैं भी खादमे रसूल हाँ, मुहम्मद रसूलुल्लाह दा, मैं भी नबी पाक दा बहुत बड़ा खादम हाँ। सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ जालम दी ते हजरत अनस दा मुकालमा चल रहा, ते हजरत अनस नूं ये कहिंदा तैयार हो जा अगे ते लोगां कोलों तेन मरवाण दा सोचदा सां। जाद बिन यूसुफ कहिंदा हुण मैं तेनूं आप मारांगा, ते हजरत अनस फरमांदे ने तू मैनूं कदी भी मार सकदा ही कोई नहीं, तू मैनूं नहीं मार सकदा। फरमांदे ने वल्लज़ी नफ़्सी बियदिही, ओए हजाज बिन यूसुफ मैनूं अल्लाह की कसम ही, मैनूं अल्लाह की कसम जिदे कब्ज़ा कुदरत दे अंदर मेरी जान है, तू मैनूं मार सकदा। हजाज बिन यूसुफ आंदा को लोहे का तू लिबास पाया, अनस फरमांदे ने ना ना कोई तू होर तेरे को इंतजाम है, कोई जत्था है तेरे को फौज है, तू अपनी बचत जिहड़ी कर रहा तो मैनू कहिंदा तू मैनू मार नहीं सकदा। जनाबे अनस फरमांदे ने मेरे कोल फौज भी कोई नहीं ते मैं कोई जत्था भी कोई नहीं बुलाया, तो मैं लोहे का जनाब कोई लिबास भी जिरा भी नहीं पाई। बादशाह कहिंदा हजाज बिन यूसुफ ते फिर किवें कहिंदा है तेरे को है चीज भी कोई नहीं, ते ए कहिंदा मैं खिदमत मुस्तफा कीती है। अनस फरमांदे ने रज़ी अल्लाह तआला नू ते खिदमत मुस्तफा दे बदले अंदर अल्लाह दे नबी ने मैनू दुआ एक दसी है ते मैं पढ़ ली है, ते तू मैनू नुकसान दे सकदा ही कोई नहीं। ओ मैं दुआ पढ़ ली है ते तू मैनू नुकसान नहीं दे सकदा। अच्छा ते जनाबे अनस फरमांदे ने तू मेरे लागे आके वेखते सही। उन्हें ना जनाबे अनस रज़ी अल्लाह तआला ते हमला कीता ते आप ही पिछे होके ना दूर होके डिग पिया। ते फिर कहिंदा अनस एक वारी मेरा पैर ते लग गया सी, मैं जरा फिर तेरे ते आवां, वार कीता फिर अनस बिन मालिक दे फिर गिर गया, ते फिर उठया कहिंदा तीसरी वार फिर हमला कीता ते फिर गिर गया तीसरी वार ना, कहिंदा के मैं इंज ही देख रहा वां अनस दे दुआ कंधियां ते शेर बैठे ने जिन्ना मुंह इंज करके फैलाया है, ते मैं सोच रहा सा अगर अनस ते हुण हमला कीता ते किधरे मैनू शेर ही ना खा जान, किते मैनू शेर ना खा जान, शेर मेरे ते हमला ना कर देन। ते ए कहिंदा है ओ अनस वीरा मैनू माफ कर दई, ते ओ दुआ केड़ी सी हजरत अनस ने जिहड़ी दुआ पैगंबर को सिखी खिदमत मुस्तफा दी बस दे अंदर, बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुरु अगे पीए मास में ही शैयन फिल अर्ज़ वला फिस समाए वहुवस समीउल अलीम। जड़ा बंदा दुआ पढ़ लैंदा है ना जमीन तू ते आसमान दे दरमियान दे अंदर उहदे ते कोई दुश्मन हमला नहीं हो सकदा, उहदे ते कोई सप दा डंग भी असर, उहदे ते जादू भी असर, ओदे ते दुश्मन भी को असर नहीं कर सकता। ते मेरे नबी दी खिदमत दे अवज दे अंदर अल्लाह पाक दे पैगंबर ने आ तोहफा दिता, तोहफा ते मैं तोहफा तुहानू दे रहा, मौलवी तो तोहफे नहीं ना देते किसी को, लेकिन मैं दे रहा तुहानू आ दुआ पढ़नी इंशाअल्लाह पढ़नी है ना अल्लाह दे फज़ल नाल। मेरे सोने अल्लाह दे पाक पे हले गल मुकी नहीं, हले ते गल शुरू हुई है। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमांदे ने लोको अला कुल्ले मुस्लिमिन सदका, फरमाया हर मुसलमान नु चाहिदा है कि सदका करे। अल्लाह दे रसूल जी अगर कोई सदके की ताकत ना रखे तो की करे, फरमाया अपने बाल बच्चियां नू खवा दे, फरमाया सोने महबूबा जे अपने बाल बच्चियां नू खवाण जोगा नहीं तो की करे। आप
فرماندے نے پھر انج کرے یامر بالمعروف خیرن اونوں چاہیدا اے نیکی دی دعوت دے میرے مصطفیٰ دیاں حدیثاں کے پہنچائے اے وی بڑا بڑا ثواب تے اجر اے آپ نے فرمایا احب الناس الی اللہ انفعہم للناس فرمایا اللہ دے ہاں سارے انہوں بہترین تے پیارا او بندہ اے جڑا لوکاں نوں نفع دیندا اے فرمایا اللہ دے نزدیک سارے انہوں پیارا او بندہ ہے جڑا لوگاں نوں نفع دیندا ہے اور آپ فرماتے ہیں المسلم من سالم المسلم مون من لسان کی بایاتی ہی کامل و مسلمان بندہ ہے جیلی زبان تو تے خاتو تو دوسرا مسلمان محفوظ ہے اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیاں دے مثالہ بڑیاں بڑیاں موجود نے ایک نا مدین دا کنواں ہے تے مدین دے کنویں تے ایک اللہ دا نبی بیٹھا ہے جدا نام ہے جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام دیکھے ہے مسافر اپنی بکریاں نو پانی پلا رہے ہیں تے اتھے دو ینگ تے جوان لڑکیاں بھی بیٹھیاں نے وہ پیچھے ہو کے بیٹھیاں مسافر پانی پلا رہے ہیں تے وہ عورتاں وہ لڑکیاں جوان پیچھے ہو کے بیٹھیاں نے سارے مسافران نے پانی پلایا تے پانی پلا کیوں چلے گیا تے عورتاں اے لڑکیاں پیچھے ہی بیٹھیاں رہ گئیاں نے تے جناب موسیٰ علیہ السلام ویکھ دے نے کہ انہاں دا بچیا پانی نا جناب موسیٰ علیہ السلام دیکھ رہے نے انہاں اور انہاں لڑکیاں دیاں ریوڑ بکریاں انہاں دا پانی جڑا بچیا کچیا گندا کچیڑا او بکریاں پی رہیاں نے حتیٰ کہ پانی ختم ہو رہیا نال جیبہ مار مار کے پی رہیاں نے اپنی پیاس بجھان دی خاطر لیکن پانی ختم ہو گیا ہے مسافراں نے جاندیاں جاندیاں بڑا سارا پتھر انہاں نے کنویں دے منہ تے رکھ دتا ہے تے جناب موسیٰ علیہ السلام انہاں دے قریب گئے تے کہندے نے کالا ما خاطبکما اوئے اے بہنوں کی معاملہ ہے کی ماجرا ہے سمجھ نہیں آ رہی تسی اپنیاں بکریاں نو پانی کیوں پلاندیاں نہیں تے کلیاں گئیاں جے باپ کتھے جے کلیاں گئیاں جے بھرا کتھے جے تے اے کہندیاں نے ساڈا باپ بوڑھا ہے تے کمزور ہے تے جناب موسیٰ علیہ السلام نو کو پردے اندر بول کے کہندیاں نے کالا تالا نسکی حتی یستر ریا اسی شرم حیا والے باپ دیاں بیٹیاں ماں تے اسی نہیں چاہندیاں کہ اسی خام مرداں دے اندر خلط ملت ہو کے تے انہاں نوں پانی پلائیے اسی شعیب نبی دیاں بیٹیاں ماں ساڈا باپ رب دا نبی اے تے کی پوچھنا مسافراں ویر دے بارے پوچھنا ہے تے ویرا دے اللہ پاک نے سانو دتا ہی کوئی نہیں انہاں نوں پوچھ کے ویکھو جنہاں بہناں دے کول ویر کوئی نہیں جناب موسیٰ علیہ السلام بھی دکھی ہو گیا حضرت موسیٰ علیہ السلام نے انج کر کے بڑا پتھر جڑا پیا ہے جنہاں دساں بندیاں نے اٹھا کے پتھر رکھیا ہے جناب موسیٰ نے کلیا ہی پتھر چک کے پراں سٹیا تے انہاں دیاں بکریاں نوں ڈوکا کڈ کے پانی پلا دتا ہے تے جڑیاں نے نا لڑکیاں جا کے جناب شعیب پیغمبر اپنے باپ نو کہندیاں نے ابا جی اے ماجرا بنے ہیں اے انج دا ایک نوجوان ہے تے بڑا رحم کرن والا ہے بڑا پاک باز انسان ہے اونے انج کر کے ابا جی جڑے اٹھ اٹھ بندے پتھر جو کے پیچھے کر دے نے اونے کلے ائی اٹھایا ہے تے پتھر اونے پیچھے کر دیتا ہے تے بڑا ہی چنگا ہے تے ہے لگدا ہے مجبور ہے تے در موسیٰ علیہ الصلوۃ والسلام دی سارا کاروائی تے نقشہ اللہ پاک نے قرآن پاک اندر کھچ دیتا ہے فرمایا فسقی لہما ثم تولی الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر
فقیر اللہ سونے آن اللہ سونے مجبوراں اللہ سونے آن میں مجبوراں ان انزلتا الیہ من خیرن فقیر اللہ میں فقیراں اللہ سونے آن موسیٰ تے آیا روٹی منگنے روٹی کھان پین پکھوں پیٹوں پکھا ہے رب دا نبی تے روٹی لبدا ہے تے پہنچے ہے تے عورتاں نے جا کے خبر دیتی ہے ایک لڑکی چل دی آئی اخے اے رائی مسافرہ میرے اببا جی شعیب نبی تینو بلام دے پہنے جناب شعیب علیہ السلام دے کور جناب موسیٰ علیہ السلام پہنچے نے تے جناب موسیٰ علیہ السلام پہنچے رب دا نبی شعیب فرما دے نے اوے اللہ دے بندے نوجوان تینو میں اچھا پایا ہے تو مینو بہتر انسان لگنا ہے تے انج کر تو 8 سال میریاں بکریاں نو چرا میں تینو بیٹی دا نکاح دے دوانگا رب دیا بندیا 8 سال تو میریاں بکریاں دا چرواہا بن جا 8 سال جے 2 سال اتے لائیں گا 10 سال تے تیرا پیار ہوئے گا رب تیرے تیرا راضی ہوئے گا تے جنابِ موسیٰ علیہ السلام نے پھر 1 سال نہیں 2 سال نہیں 3 سال نہیں 4 سال نہیں 5 سال نہیں اللہ فرمان دینے کالا لا تخف تجوتا من القوم الظالمین موسیٰ علیہ السلام اللہ پاک فرمان دینے موسیٰ اور جنابِ شعیب بھی فرمان دینے قبرانا نہیں اللہ ظالمان دا ساتھ نہیں ہوں دن دا تو دے بڑا اب محترمے تے اللہ دا قریب ترین ہے جناب موسیٰ علیہ السلام دیاں 10 سال بکریاں چرائیاں خدمت خلق کیتی رب دے نبی موسیٰ نے اللہ پاک نے خدمت خلق دی وجہ تو نبی دا دماد بنا دیتا ہے نبی دا دماد بنائے خدمت خلق اے خدمت خلق اے بھی یہ تے ایک دینی خدمت خلق ہن او دے والا جو گل ختم کریے ٹائم تھوڑا ہے ایک خدمت خلق دنیاوی ہے خدمت خلق دا جذبہ ہندوان وچ بھی ہے سکھاں وچ بھی ہے عیسائیاں وچ بھی ہے پادریاں وچ بھی ہے کمیونسٹاں وچ بھی ہے سارے مذہب دے اندر خدمت خلق دا جذبہ ہے جڑا دین اسلام ہے خدمت خلق دا جذبہ ہے او سن لو او کیڑا ہے خدمت خلق دا جذبہ ہے وے کہ ہمسایا ہے تے او پیاسا مر گیا ہے مرنا تے نہیں چاہیدا کیونکہ ہمسایا وے کوئی رشتہ دار ہے پیاسا مر گیا تے مرنا تے نہیں چاہیدا کیونکہ تسی او دے نال موجود ہو تہانوں دا ماون پڑھنا چاہیدا ہے اسلام کہندا ہے پیاسا مر جائے لیکن بے نمازی نہ مرے بھوکا مر جائے لیکن بے نمازی تے بے دین نہ مرے میرے نبی نے سارے نال وڈی خدمت خلق اے بھی ہے کہ بندہ مسلماناں نو عذاب الہی تو بچائے اے بھی خدمت خلق اے بڑی خدمت اے سب تو عظیم خدمت خلق ہے خدمت خلق اے بھی اے کہ تسی لوکاں نو اللہ دے عذاب تو وی بچاؤ کھانا وی کھواؤ اے وی خدمت خلق اے پیسے وی دیوے وی بڑی وڈی خدمت خلق اے لیکن خدمت خلق دا اصل دنی دینی جذبہ دین وی اے وے کہ تسی مسلمان ہو بھائیو تے کسے مسلمان نو سمجھاؤ انہوں نے ایک رستے تے لا جاؤ کوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھن تو بغیر نہ مرے کوئی بے دین نہ مرے اے بھی خدمت خلق ہے ایتھے نے جی جتھے کوئی لگا با ٹھیک ہے انج نہیں میرے سنو ادھر دھیان کرو انہ اللہ دے نبی نے فرمایا نا العلماء ورثۃ الانبیاء مولویاں دا کام ہے ٹھیک علماء اہل علم سمجھا دے نے مگر بلگو انی ولو آیا ایک عام بندے دا بھی کام ہے میرے مصطفیٰ پھر کنج کر کے اپنے مسلمان امتیاں نو کہ میں جہنم تو بچایا ہے کنی بڑی خدمت خلق ہے نہ دن ویکھے ہے نہ میرے نبی نے رات ویکھی ہے تیرا بکیں دا یا ایوہ المدثر کم فانذر سونے مزمل تے مدثر دی چادر اوڑن والیا اٹھ پہ کم فانذر لوکانو ڈرا اگے فرمایا وانذر عشیرتک الاقربین
خدمت خلق وڈی خدمت خلق لوکاں نو اللہ دے عذاب تو بچاؤ، لوکاں نو اللہ پاک دی وحشت تو بچاؤ، لوکاں نو اللہ تعالی دی جہنم تو بچائے۔ اج کوئی بندہ تو نماز تیرے سامنے تو نماز پڑھنا ہے تے خدمت خلق کے وی اے تیرا گوانڈی بے نماز ہے تے کیوں بے نماز ہے؟ یا تیرے اچ کیپیسٹی نہیں اونوں مسجد لے آ نہیں سکدا؟ کوئی مسلمان ہے انہیں داڑھی رکھی ہے تے تو بھی داڑھی رکھی ہے، اے نبی دی سنت ہے۔ کوئی مسلمان ہے تے انہیں ٹخنے تو تھلے شلوار کیتی ہے تے تو اوتے کیتی ہے، تو انہوں دعوت نہیں دیتی، اے بھی تو جڑا نا دو نمبری کیتی ہے۔ اپنے آپ مسئلے دا پتہ ہے لیکن اگلے نو نہیں دسنا، گونگا شیطان نہ بن۔ اللہ جاندا موبائلاں نے مت ماری ہے، موبائلاں نے ویکھو نا، موبائل جیب وچ تے اذان ہو گئی ہے نماز واسطے کھڑا ہے تے رکو گیا ہے تے بیل وج گئی تاں موبائل کڈ لیا، جے قیام دی حالت تے تاں بیل وجی تے تاں کڈ لیا۔ یقین جانو اس موبائل نے پھڑ کے مسلماناں دا سکون خراب کیتا ہے، اس موبائل نے اللہ تعالی دا نماز اندر بندے دا خشوع تے تعلق برباد کر کے رکھ دیتا ہے۔ اور یقین کرو اس موبائل نو اللہ استعمال سمجھو، موبائل دا غلام نہ بن۔ موبائل نے تباہیاں پھیریاں نے، بیڑا غرق کر اس موبائل دا، موبائل نے تباہی پھیری ہے اور اللہ تعالی تے بندے دے درمیان دے رشتے نو بھی خراب کیتا ہے تے موبائل نے کیتا ہے۔ ٹھیک ہے اللہ استعمال ہے، ہن اینا تے ہو سکدا نے کہ بندہ نماز پڑھن آوے تے سور میں نو گھر ہی رکھا وے، یعنی بیلے دی منہ دا بند کر کے رکھے۔ سب تو بڑی خدمت خلق وے کہ بندہ اللہ دے بندیاں نو نیک رستے تے چلائے، نیک رستے دی دعوت دوے۔ اور میرے محبوب پیغمبر نے، میں گلاں دیاں کراں، صلی اللہ علیہ وسلم کوہ صفا تے چڑھ گئے تے 40 سال دی عمر دے وچ بندے دی سوچ تے بندے دا دماغ پورا ہو جاندا ہے تے اللہ پاک نے 40 سالاں دی عمر ہی نبی پاک تے دین دا آغاز کیتا۔ اے نہیں بھی نبی علیہ الصلوۃ والسلام ماذ اللہ آپ نو سمجھ نہیں سی، آپ نو سوچ نہیں سی، آپ تے بچپن تو پیدائش تو ہی اللہ پاک نے حکمت دا پیکر بنایا، مگر امت نو لوگاں نو دسیا جدوں بندہ 40 سالاں چ جاندا ہے نا اودو بندے دی عقل پوری ہو جاندی، عقل پوری ہو جاندی، بندے دا فہم بھی پورا ہو جاندا۔ تے اللہ دے پاک پیغمبر نے سارے نو بڑی خدمت خلق دا حق پہلا اعلان میرے پیغمبر نے کوہ صفا تے کر دیتا، حل وجت تو مونی صادقن او کاذبا۔ مکے والیو دسو نا، میں تواڈے وچ رہیا واں، مینوں سچا پاندے ہو جھوٹا پاندے ہو؟ سارے کہندے نے عبداللہ دے اب بیٹے اج تک اسی تیرے منہ کدی جھوٹ سنیا۔ اللہ دے نبی فرما دے نے، اچھا اگر میرے تے نہیں تو یقین ہے، اگر میں کہاں کہ آپ پہاڑی دے پچھلے پاسوں کو تواڈے اتنے بڑا وڈا لشکر حملہ کرن لگا تے میری گل مان لو گے؟ ہاں دے نے جی بالکل۔ تے اللہ دے پاک پیغمبر نے سارے نالوں پہلا انہاں دی خدمت کی کیتی ہے، قولو لا الہ الا اللہ۔ نبی پاک نے فرمایا، اچھا بھی یہ کرو، میں کہنا وا کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں تے میں اللہ دا نبی ہاں، اوہی جڑے سامنے کھلوتے نے نا، انہاں وچ ایک بڑا وڈا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا وڈا دشمن ہے تے چاچا ہے سکا، چک سکا چاچا دشمن بھی گھر دا ہے تے کہندا اے ابو لابے دا نام ہے تے کہندا تب اللہ کا یا محمد صلی اللہ علیہ وسلم، ماذ اللہ تیرے ہاتھ ٹوٹ جان۔ نبی پاک نو کہندا کہ تو ایس کام واسطے مینوں سانو ایتھے ساریاں نو اکٹھیاں کیتا ہے، بھی لا الہ الا اللہ تو محمد رسول اللہ، اسی آکھیا پتہ نہیں کی ہو گیا۔ جدوں نا اس مکے دے وچ کسے نے کوئی خاص پیغام دینا ہوندا سی، کوہ صفا تے چڑھ کے کہندا سی یا صفا ہاو، کیا صفا کٹھے ہو جان سارے، وہ سارے کٹھے ہو گئے تو نبی پاک نے فرمایا قول لا الہ الا اللہ۔ تے نبی علیہ السلام بڑا پریشان ہوئے، اللہ انہاں نوں میں دین دی دعوت دیتی ہے تے میرے مصطفیٰ نوں انہیں اگوں تبن لکا یا کہہ دیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی فرماندے نے، سونے آ خدمت میری لگی ڈیوٹی تو ادا کیتی ہے، جے میں ادا منہ نہ بند کراں تے مینوں رب کنے کہنا میں؟ تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل کرتا ہے، یہ کہندا ہے ماذ اللہ تیرا ہاتھ ٹوٹ جائے محمد صلی اللہ علیہ وسلم،
وسلم اللہ فرماتے ہیں تبت یدا ابی لہب مطب سبحان اللہ ظالمہ تو کیا میرے نبی نو ہاتھ ٹوٹ جائے تے میں کہنا تیرے تے تیری بوڑھی دے دوویں ہی ہاتھ ٹوٹ جائے تبت یدا ابی لہب اگے ماں اگنا انہ مال ہو تیرا مال بھی تھوڑے کام نہ آوے اگے کیے بلا سیاسلا نارن ذات لہب وَمْرَاتُهُ حَمَّالَتَ الْخَطَبِ تیری بیوی بھی مر جائے پران تے تُو ہی جہنمی تینوں آگ کھا جائے میرے مصطفیٰ دے بارے نے گل کی تھی ابو لہب دی بڑی پجی پھرے پجی پھرے پجی پھرے کہ محمد صلی اللہ علیہ وسلم میں پلوتے دیندہ مازاللہ کہ میں نے برا کہنا جدو سورت لہب آئی نا او دے بھی بڑی دا بھی ذکر سی کہ دو میں مر جو تو اٹھے اٹھٹر تے او پجی پھڑے تے اگو میرے مصطفیٰ دا صدیق میں پیا صدیق رضی اللہ تعالیٰ تے نبی پاک صلی اللہ ظلم صدیق نال میرے مصطفیٰ اپنے یارے گار نال ٹرے جاندے نے تے اینو رب نے انیا کرتا ابو لہب دی بیوی نو تے اے پجی پھر دیئے تے صدیق نو کہندی وے صدیق تھے محمد نہیں بیکھیا صلی اللہ علیہ وسلم تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یارے گار کہندا ہے مینوں پتہ ہی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نو نے ویکھیا ہی نہیں رب نے اودیاں اکھاں محمد نو ویکھن تو اندیا کرتیاں نے صلی اللہ علیہ وسلم تے اے پھر میرے نبی دی خدمت تے میرے نبی دے فرض دے وچ سامنے آیا تے اللہ پاک نے پھر اینوں اتنا ذلیل کیتا ہے ابو لہب سونا وی بڑا سی مالدار بڑا سی لوکی نہ دے کول گھر دے تے باہر دے نا مشورے لیندے ہوندے سن کوئی جناب لڑائی ہونی تے اس سورمے دے کولوں آ کے نا صلح کراندے ہوندے سن لاٹاں پیندیاں سن ایڈا سونا چہرہ سی تے کدی ویکھی میرے پیغمبر ویکھ رو پیندے سن کہ ایڈا سونا میرا چاچا جہنم دی اگ دے وچ سڑے گا صلی اللہ علیہ وسلم تے پھر اللہ نے گستاخ رسول نو کنج سزا دتی ہے میرے سونے ہو سنواری مر گیا ہے ایدے پتران تیاں کرائے دے چوڑے لے آن دے انو گڑا کھول کے ویچے جناب رسیاں نہ تیک کے ترو کے ان دے اندر سوٹ دیتا اور سونے ہو مومن دا جنازہ جاندہ ہے کندیاں تے اٹھا کے سوار کر دیتا جاندہ ہے عزت دینا توقیر دینا بندے دا جنازہ جاندہ ہے لیکن گستاخ رسول دا جنازہ جا رہے ہیں طریقے آ جا رہے ہیں تروے آ جا رہے ہیں کون جا رہے ہیں سونا جا رہے ہیں کون جا رہے ہیں مکہ دا چودری جا رہے ہیں کون جا رہے ہیں بڑا مالدار سی او مر گیا تے جا رہے ہیں اوے سونے ہو اینو مر گیا تے انو سوٹ دیتا ہے طریق کے اندے بالا میں ایک گڑے اندر اتوں رب نے پتھرے دے تو برسائے اینا بندیاں تے رشتے داراں نے پتھراں دیاں کڑیاں سوٹ کے انو بند کر دیتا تے اتوں رب نے کہا تبت یدا ابی لہب مطب ادھر میرے نبی دا کالے جا رنگ والا بلال ہے آپ بھی غلام ہے باپ بھی غلام ہے جد بھی غلام ہے پر بلال ہے میرے کملی والے دا نوکر ہے بلال چلدا زمین تے وے تے کالے پیراں دا کھڑا کجڑا وے او جنت اندر آ رہے ہے آج فرق ہے اللہ کو دعا کرو اللہ پاک سانو بھی سارے انو پیغمبر دی سنت عمل کرنے والا بنا دے اور اللہ پاک تمام مریضانو صحت عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ